بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. الإجماع على كفر تارك الصلاة صلاة يما يسجد سو لمكفروا يقارا ثممنة بملو يعلموتشن أقام أيتنال نبي محمد عليه الصلاة والسلام بمسلموتشنا بكافروش مكاكل صلاة فاصلة درقاتها مليئة درقاتها እንደሚታወቀው ሚለቱል ኩፍር غير ሚለቱል ኢስላም ክህደት የሆነው መንገድ ከኢስላም መንገድ ውጭ ነው። ይህን በመካከል ያለውን ቃል ኪዳን ሶላት የሚባለውን ነገር ቃል ኪዳን አድርገውታል፣ ቃል አድርገውታል፣ አህድ አድርገውታል። ይህን ተግባራዊ ያላደረገ فهو من الكافرين ከካህዲዎች ይመደባል። الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى ام سلمة رضي الله عنها ያስተላለፈችውን ሐዲስ في صحيح مسلم يا الله መልእክተኛ عليه الصلاه والسلام ወደፊት ንጉሶች ይመጣሉ منكر يميسروا يهونوا نقصوت يمتعلوا بلو سناقروا أفلا نقاتلهم نقادلاتهم بلو صحابة وشيلوا قال لا ما صلوا صلاة سكسجلوا درس اندات القادلاتهم بلو ملك تنيو اندات سلالفوا في صحيح مسلم أم سلمة رضي الله عنها يسلالفتوا حديثا انه نقموا في صحيح مسلم عوف ابن مالك رضي الله عنه صحابي يزقبوا حديث يا الله ملكين عليه الصلاة والسلام أفلا ننابذهم بالسيف بسيف እንጋደላቸውን ብሎ መልእክተኛውን ሲጠይቃቸው ንጉሶችን በተመለከተ ቃል መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ምናሉ ላ ማ አቃሙ ፊኩም الصلاه ሶላትን ውስጣችሁ እናንተ ውስጥ ሶላትን እስካቋቋሙ ድረስ እንዳትጋደሏቸው ብለው ተናግረዋል። ከነዚህ ሁለት ሐዲሶች የምንረዳው ይላሉ الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى ففي هذين الحديثين الاخيرين دليل على منابذة الولاة وقتالهم بالسيف إذا لم يقيموا الصلاة. كان حديثوج أم سلمة عوف بن مالك كسر لفواتشو حديثوج يمن الردو نقصوتين مقادل اندميتشال صلاة اسكالا قوقع مدرس صلاة اسكال سجروا درس اندمي توقعوا دقمو نقصوتش كا منازعة مادرقنا كالنسو كا مقادل اندما يفكد قلت نو بديناتشين إلا إذا أتوا كفرا صريحا قلت وانا كهديتين اسكال فتسمو درس كنقصوتش كا مقادل لنا كالنسو كا متشكا يفكد ولا تجوز منازعة الولاة وقتالهم إلا إذا أتوا كفرا صريحا قلت وانا كهدت اسكالفة سمدرس كالنسوغا متشكا كالنسوغا مقادل عندما يفكد قلت وانا أجندانا عندنا فيه برهان من الله تعالى إنياغا كالله سبحانه وتعالى يترقاقت هنا اندرف فرصهي قلت هنا كهديوش موناتون يمرقاقت ماسرجا سينوران بتشالو النسوغا مقادل ميفكدو لمن عبادة بن الصامت يتبع الصحابي من قال رضي الله عنه دعانا رسول الله صلى الله عليه وسلم فبايعناه نبي عليه الصلاة والسلام ترونا قال كده أم جبار الله شويلا بزو ملك خسران لفوالا بترش علينا الحديث وألا ننازع الأمر أهله يسلطان بالبيت ونسوتين لأن نتشقاتشو لأن نكراكراتو قال جبان قال ملك تنيوم قالوا إلا أن تروا كفرا بواحا قلت هنا واضح بين هنا قلت هنا كهدتن اسكالاياتو باتو درس كاياتو قل إلا أن تروا بالتايو انجي كفرا بواحن قلت هنا كهدت عندكم أن انتقام من الله كالله سبحانه وتعالى فيه بزانا قرأي برهان ما سرجا يالا تشوه سيهوني لا ايه بخاري مسلم يالا حديث مالك الشيخ محمد بن صالح العثيمين ين حديثنا قدمنا صالفون حديث كاكروا بها لمنالو وعلى هذا سيكون تركهم للصلاة صلاة متواتشو يهونالا يعني من دردر ما درك صلاة متواتشو يهونال نقصوش ملكتنا عليه الصلاة والسلام صلاة كتو بسيف تقارفاتشو بلو تنقروا سلذي الصلاة متواتشو من يهونال كفرا بواحا عندنا فيه من الله برهان إن يقاك الله سبحانه وتعالى ذن يتردقت هنا ما سرجع يلن سيهون صلاة كتو قلت هنا كهدت لاي ودقال يملون ان الردالن لمن قلت هنا كهدت لاي اسكال ودكو درس اندات تقادلوا صلاة كسجدوا اندات تقادلوا صلاة كتو قلت تقادل لمن صلاة متو كفر بواحد لهنا مالتنا نعم الشيخ رحمه الله تعالى ولم يرد في الكتاب والسنة بقرآن يهون بسنة المتأمل أن تارك الصلاة صلاة يما يسجرسو ليس بكافر كهادي أيضا لم يمل أن يقاتا جنيمان أو أنه مؤمن ويم آمان يمل عندك تاجنيما بقرآن مستهون بسنة مستهون صلاة ما يسجلسو كافر أيضا لم يمل تاجني
ሶላት የማይሰግድ ሰው ሙስሊም ነው ሙእሚን ነው የሚል አታገኝም። ሶላት የማይሰግድ ሰው ታሪኩ ሶላት ካፊር አይደለም የሚል አታገኝም። ካፊር ነው የሚል እንጂ የምታገኘው ሙእሚን ነው የሚል አታገኝም። ሙእሚን አይደለም የሚል እንጂ ማለት ነው። የመጣው ይላል ሼኹ ረሂመሁላሁ ተዓላ የመጣው ንሱሶች ተዱሉ على فضل التوحيد ተውሂድ ትልቅ ደረጃ እንዳለው የሚጠቁሙ የሆኑ ማስረጃዎች መጥተዋል። ሸሃደቲ አላ ኢላሃ ኢላላህ ወአነ ሙሐመድ ረሱሉላህ ወሰዋብ ذلك ይሄ መጥቷል። ይሄ ደግሞ ሙቀየር ነው ቢቁዩድ በብዙ ነገሮች የተገደበ ነው። በብዙ ነገሮች የተገደበ ነው። እነዛ የሚገደቡባቸው ነገሮች አንደኛ ሶላት ያልተወ መሆን አለበት። ለምን ሶላት የተወሰው ካፊር ነው የሚል ማስረጃ ስለመጣ የተውሂድ ትሩፋትና የሸሃደቱ አነ ሙሐመድ ረሱሉላህ ይሄንን በመገልገሉ የሚያገኘው ትሩፋት ሶላትን ባለመተው ተገድቧል ማለት ነው። ወይም ደግሞ አንድ ሰው ሶላት መስገድ በማይችልበት ሁኔታ ላይ ሸሪዓው የሆነ ዑذር ያለው ከሆነው ጋር እናስተሳስረዋለን። ወይም ዓም ነው እናንተ እንደማስረጃ የምታቀርቡት ዓም ነው فتحمل على أدلة كفر تارك الصلاة صلاة يما يسجدوا كافر ነው በሚሉት ማስረጃዎች እንገድበዋለን ለና ለምን ሶላት የማይሰግደው ካፊር ነው የሚለው ማስረጃ خاص ነው የሚገድም ማለት ነው። والخاص خاص ነገር ደግሞ مقدمون على العام አቀፍ ከሆነው ይቀደማል ነው። ይሄ የኡሱልዮች ቃዒዳ ነው። والخاص مقدم على العام እዚህ ጋር ታሪክ الصلاة አይከፍርም የሚሉ የሚያቀርቧቸው ማስረጃዎች እስኪ እንመልከታቸው። ካፊር ነው የሚሉት እንዴት አድርገው እንደመለሱባቸው ማለት ነው። الشيخ العلامة الألباني رحمه الله تعالى حكم تارك الصلاة كسنو كتاباته ላይ حديث أبي سعيد الخضري كون በፊት ማይተናል ይሄን ሐዲስ የአቡ ሰዒድ الخضري ሐዲስ ካቀረቡ በኋላ አማኞች ከሳት ንጹህ ከሆኑ በኋላ ይላሉ ربنا إخواننا كانوا يصلون معنا ويصومون معنا ويحجون معنا ويجاهدون معنا فأدخلتهم النار የሚለውን ሐዲስ አቀረቡ። የጀነት ሰዎች አማኞች ከሳት ከዳኑ በኋላ ከመለጡ በኋላ ጌታችን ሆይ ከኛ ጋር ዱንያ ላይ ይሰግዱ የነበሩት ወንድሞቻችን አንድ፣ ከኛ ጋር ይጾሙ የነበሩት ሁለት፣ ከኛ ጋር ሐጅ ያደርጉ የነበሩት ሶስት፣ ከኛ ጋር ጂሃድ ይታገሉ ይዋጉ የነበሩት አራት፣ እነኚህ ወንድሞቻችን فأدخلتهم النار እሳት አስገባቸው ብለው ለአላህ Subhanahu Wa Ta'ala አቤቱታ ያቀርባሉ። ከዛ አላህ Subhanahu Wa Ta'ala ከሳት እንዲወጡ ያደርጋል። فيقول اذهبوا ሂዱ አውጡ ይላቸዋል። እዛው ሐዲስ ላይ ምን ይላል? ሐዲሱ በጣም ረጅም ነው። يقول الله عز وجل شفاعة الملائكة ملائكة أمالدوا إلى وشفاعة الأنبياء أنبياء أمالدوا إلى وشفاء المؤمنون آمانوا أمالدوا وبكي أرحم الراحمين يا ذا يتلو عذان يهونو جتا الله سبحانه وتعالى بتشاك الريلة كذا الله عز وجل سيقبض قبضة من النار ساعات كقبو سوش عند شبت يا وطن أو قال قبضتين ويمهلت شبت إلى الحديث لي ناسا لم يعملوا لله خيرا قط لا الله بدنيا لا يجعلوا من نجار يالسروا يهونو بسات يتقاتلوا يهونو يملون هنا حديث كتنا قروا وهلا شيخ الألباني رحمه الله تعالى من قالوا يهنا حديث تخرج كرقوا وهلا تذكرني حديث مونون كرقوا وهلا ووسطوا يالون فائدة ولو كتكسوا وهلا من قالوا إذا عرفت ما سلف يا أخي المسلمان أنت مسلم وندمي ويهن يألفون كتر الدهر فإن عجبي لا يكاد ينتهي من إغفال جماهير المؤلفين الذين توسعوا في الكتابة في هذه المسألة الهامة ألا وهي هل يكفر تارك الصلاة كسلا أم لم يكن؟ أني مجرمي بتأم آلك إمال مجرمي آلك إم أي قاتش إمال بذوذ صلاة يما يسجلسون بجد اللشنت قد تأمران أيامنا بجد اللشنت صلاة ما يسجلسون يكفران أي كفرم يميلوت በብዙ ኪታብ የጻፉት ብዙሃኖቹ ይሄንን ሐዲስ እንዴት እንደዘነጉት በጣም እገረማለሁኛ። ለቀድ ገፈሉ ጀሚዓን ሁሉም ዘንግተውታል። ሲመጥላዕቱ እኔ ጥናት ባደረኩት ልክ ዘንግተውታል። ሐዲሱ ሰሂህ ሆኖ ያለ ቡኻሪ ሙስሊም ያለ ሐዲስ ሆኖ ያለ ሌሎችም ዘግበውት ያለ لم يذكره من هو حجة له ለርሱ እንደማስረጃ የሚያደርገውም አካል አልጠቀሰውም። ولم يجيب عنه من هو حجة عليه በሱናይ ማስረጃ የሚሆንበትም አካል መልስ አልሰጠም። ለምሳሌ ሶላት የማይሰግድ ሰው በከሰል ማለት ነው በግድለሽነት የማይሰግድ የሆነው አካል አይከፍርም የሚሉትም እንደ ማስረጃ አላቀረቡትም ማለት ይከፍራል የሚሉትም ሰዎች ደግሞ ይሄ ለሐዲስ መልስ አልሰጡበትም ብለው ሼኹ حكم تارك الصلاة ላይ በዚህ ላይ አስቀመጡ الشيخ الألباني رحمه الله تعالى
طيب علماء رد ሲያደርጉባቸው ሼክ አልባኒ ይሄን ሐዲስ በዚህ መልክ ይሄን እንደማስረጃ አድርገው አይከፍርም ብለው ለሚሉት علماء رد ሲያደርጉባቸው ምን አሉ علماء لم يغفلوا في الحقيقة عن هذا الحديث الذي حديث لا ألزنكم علماء كان وإنما أعرضوا عن ذكره في موضع النزاع نترك أن لبت رئيس لاي يهن حديث عندما سرجا يهون البراو يلا قربت لأنه لا حجة فيه في هذه المسألة من ما ينتما سرجا سلالونه أنتم عندما سرجا يهون البراو بتاون بتابعوا الشيخ الألباني أبدا ما سرجا يهون يشلم لذانو بحثوس يالقبوت يكفرال يالو سوى علماء وجه رد ለማድረግ ያልተዘጋጁት ማስረጃ ሊሆን አይችልምና ነው ለምን ትክክለኛ የሆኑ ሐዲሶች አረጋግጠዋልና على ان كل من يخرج من النار من الموحدين كموحدوች ከሳት የሚወጡት انما يستدل عليه بعلامات آثار السجود سجود በሚያደርጉት በመልእክታቸው ነው የሚታወቁት እቶለታቸው ላይ ባለው ምልክት በዛ ነውና የሚወጡት ከጀሃነም ማለት ነው اصرح دليل على ذلك ለዚህ ግልጽ የሆነ ማስረጃ رواية البخاري في صحيحه إمام البخاري صحيح كونه كتاباته لي يتكمتت باب الصراط لي مالته من حديث أبي هريرة يا أبو هريرة حديث مرفوعا النبي عليه الصلاة والسلام يقرأ درقوا أبو هريرة يزقبت الله عز وجل إذا فرغ الله من القضاء بين عباده باروت لي الله وسعني وسن وسيج الرسلا وأراد أن يخرج من النار كسات موتات صفا لك الله من أراد يفلقون أن يخرج لاوتا ممن كان يهونا يشهد أن لا إله إلا الله كالله سبحانه وتعالى وتبحق يملك أملاك يلم يملون يمسكر يهونون موطات صفة لك الله أمر الملائكة أمر الملائكة ملائكة يزل أن يخرجوهم يوتزد فيعرفونهم ملائكة يوقعون بعلامات أثار السجود سجود يدرقوا بتنبروا سونتات شولي فانا ألا آثار ألا بزانوا موقعته وحرم الله على النار الله ارمى درقوا بسات لي أن تأكل من ابن آدم أثر السجود سجود ما درق بتن يتونة كفل بسات ان دات بلا الله ارمى درقوا بسات لنا بزا يوقعته الملائكة وشمالت دنيا لي سجود يدرقون دنبروا ملياتشو بزنوا موقعته فيخرجونهم موقعتهم قدم تحشوا بسات يتقاتلوا هنا كذام جنة سيقبان الزو أبو هريرة زجبوا سلاي من الآن فيصب عليهم ماء وها ينبابا يتمر الله تعالى يقال له ماء الحياة بلال فينبتون نبات الحبة في حميل السيليل لك دل النقر لا اندم يبقلوا كترج تولا يبقلوا له مالك ويبقى إلى الزو حدث لي يقرال رجل عندسه ليس في النار رساب سأل قبامها أكان مقبل بوجهه على النار بفيتو ودسات يزوره هنا فيقول إلى يا رب جيتا يهوي يزج جهنم نبل بابا ياسقاينا له فاصرف وجهي عن النار فيتين كسات زور ادرج لي ولو الله يطيقان فلا يزال يدعو الله كما مازن اي وجد يميسو فيقول الى الله لعلك ان اعطيتك ان تسالني غيره يهم يمطيقو ነገር ከሰጠሁ ሌላ አትጠይቀኝም ይላል الله فيقول لا وعزتك بكبره ونبه بكبره ملالهኝ አልጠይቅህም ሌላ ይላል ፊቴን ብቻ አዙርልኝ ከጀሃነም አቅጣጫ ይላል لا اسالك غيره ሌላ አልጠይቅህም ይላል فيصرف وجهه عن النار الله عز وجل فتن كجهنم زور يدرجلتان ثم يقول بعد ذلك يا ربي قربني الى باب الجنه لان عندنا አልጠይቅም ብሎ ነበር ቃሉን አፍርሶ ይጠይቃል ይህ ሰው ማለት ነው ወደ ጀነት በር ጠጋ አድርገ ጌታዬ ሆይ ይላል فيقربه الى باب الجنه ወደ ጀነት በር አላህ ቀረብ ያደርገዋል ከሰው ረጅ ነው መጨረሻ ላይ አቡ ሁረይራ ምን ያሉ قال ابو هريره رضي الله عنه في صحيح البخاري على حديث ማለት ነው አቡ ሁረይራ ምን ያሉ وذلك الرجل يهسو ይላሉ أخير أهل الجنة دخولا جنة كم يجابوا سوتش يمترشا يميجابوا سونوار يمترشا يميجابوا انجدي جهنم يجابوا سوتش ملائكة وتش عندما يوطاتشو ملائكة وتش يوطاتشو من النو فيعرفونهم بعلامات آثار السجود من لونيتنا مترشا لي كجهنم يميوط أو جنة يميجابوا يمترشا يهسونه هنا حديث رقابلو إن يستول سويلالو فالشيخ الألباني لا يرد ما يدرقوت علماء من قالوا الله سبحانه وتعالى أراد أن يخرج من النار من أراد أن يخرج ممن كان يشهد يملو هي أول أجنو حديث كالله سبحانه وتعالى وجه بحق من ملك أملاك يلم بلو يمسك قال يسطن سوچن كجهنم موطات بميفلق يملونا يا أبو هريرة حديث وأراد أن يخرج برحمته من أراد من أهل النار يملو أهون يأينو إنني حديث وچن
رجع بولا جنازة بسوا فهل القول يشمل جميع الذين يخرجوهم الله عز وجل من النار الله سبحانه وتعالى كسات يميوت أتون بارتك علي يملك كتالين قدايو وفيهم هذه الصفة يهيك بحري يالك يسجلوا ملكيت مالك بتلاقيوا بميامال سمكنياتوች በነብያቶች በሷሊሆች ሊሆን ይችላል የሚወጡት የሚሆኑ ወይም በአላህ ረህመት የሚወጡት የሚሆኑ ይሄ ባህሪ ያለባቸው ወይንስ የሌለባቸው ሰዎች ናቸው فهذا عموم شامل لكل من أراد أن يخرجه الله من النار الله سبحانه وتعالى كسات ሊያወጣው ያሰበው የሆነውን ሰው ሁሉ ይመለከታል የአቡ ሁረይራ ዘገባ ማለት ነው ለምን ويبقى رجل مقبل بوجهه على النار ነው የሚለው بعد إخراج كل من أراد سبحانه إخراجه من النار الله كسات እንዲወጡ ያሰባቸውን ሁሉ ካወጣ በኋላ መጨረሻ ላይ እሳት ውስጥ ያልገባ ፊቱ ወደ እሳት የዞረ ሰው ግን ይቀራል ይሄ ሰው ደግሞ آخر أهل الجنة دخولا መጨረሻ ጀነት የሚገባው ነው ففي دلالة على أنه لن يخرج من النار أحد بعد ذلك كذبوا هنا كسات الموتى يلم مالتنا حتى يدخل الجنة جنة يجب ذلك كسات الموتى يلم هذا في غاية الوضوح إيه جلس هنا من مما يشمع نقرنه إنما يتوقعوا ابن حجر رحمه الله تعالى الذي قال يتكمتوا سنقران إساتوس يقبوا عصفات وچن وانجل يسروا سوچن موحد هنا قد تتاين وطواتشو ملائكة وچناتشو الملائكة هم الذين يباشرون الإخراج من النار كسات قد تتاقبتوا يمي وطواتشو نسناتشو في كل الأحوال بمن يوم يتعلن حتى في القبضة والقبضتين الله عز وجل بعد تشبت بولت تشبتم يوطاتشو يميلهم هلو ይሄንን እሳት ውስጥ ገብተው የሚያወጧቸው መላእክቶች ናቸው ابن حجر ምን ይላሉ ይሄን በተመለከተ ፈትሁል ባሪ ላይ አቡ ሁረይራ የዘገቡት አመረ الملائكه ان يخرجوهم የሚለው አላህ መላእክቶችን ያዛቸዋል ያወጡ ዘንድ የሚለው የአቡ ሁረይራ ዘገባና ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ደግሞ ሸፋዓን በተመለከተ فيحد لي حدا فاخرجوهم አላህ ይገድብልኛል ገደብ ያደርግልኛል ከዛ አወጣቸዋለሁኝ የሚለውን جمع تادربوت ابن حجر فتح البار لا من يالو ويجمعوا بأن الملائكة يؤمرون ملائكة يتاززالو على ألسنة الرسل بملائكة يتعندمت بذلك أوطوا تبلو يتاززالو نبياتوش يعزواتوا على الملائكة مالتنا فالذين يباشرون الإخراج موطئة بن كتتا تكباروا يمنادربوت هم الملائكة ملائكة وشناتشو إلى ملائكة وشناتشو أمانة أمالدالو أو ነብያቶች የሚያማልዳሉ ከሳት ግን ገብተው የሚያወጧቸው ግን መላእክቶች ናቸው حتى الله عز وجل እንኳን ነብያቶች አማለዱ መላእክቶችም አማለዱ አማኞችም አማለዱ አርሐሙ الراحمين እኔ ብቻ ነኝ የቀረሁት ብሎ ሲልም መላእክቶችን ነው የሚያዘው الله سبحانه وتعالى ይላል ቀጥታ ሙባሸራ ኢኽራጅ መውጣት ሙባሸራ እሳት ውስጥ ገብተው የሚያወጡት መላእክቶች ብቻ ናቸው طيب መላእክቶች ደግሞ ሲገቡ ሐዲስ እየነገረን ያለው እሳቱ ሲገቡ الله عز وجل ملائكቶችን ያዛቸዋል ايخرجهم فيعرفونهم بعلامه اثار السجود سجود በሚያደርጉት ሰውነታቸው ክፍል ላይ ባለው ፈለግ ነው የሚያውቋቸው ነው ሶላት የማይሰግዱ ሰዎች አይታወቁም ማለት ሶላት የማይሰግዱ ሰዎች ሸፋዓ ያገኙም አይታወቁም ካፊሮች ናቸውና ይሄ ማስረጃ ስለማይሆን ነው ዑለማዎች ይሄንን ሐዲስ عند ما ترجع أدرجوا يالا قربت بلو بشيخ الألباني لاي رد أدرجوا باتوا العلماء وشمالتهم الحديث لاي صفة أساسية واحدة لك يعني يشترك فيها من عمل خيرا كثيرا ومن عمل خيرا قليلا ومن لم يعمل خيرا قط بزوسرا يسرى تمسرا يسرى كذلك سراش من مسرا يسرى كذلك من كان في قلبه مثقال دينار يدينار قدر يالو نصف دينار قدر يالو مثقال ذرة يميل المال قل ممن كان يشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله بلو كلمة شكر السونة إيه باتكالي الحديث يشمل جميع الذين يخرجهم الله عز وجل من النار الله كسات المواتاتون سوتش ملكة لهم بحيث لا يبقى إلا رجل واحد ليس في النار وإنما هو مقبل بوجهه على النار إيه بچانو ميكارو مالت ليلوچن باتكالي ملائكة وچناتون مواتاتون مالتهم ያው ነብያቶች ሲያወጡ ነብያቶች ያዟቸዋል መላእክቶች ያወጧቸዋል አማኞችም እድሉ ይሰጣቸው ሲያማልዱ ገብተው ግን ሙባሸራ ገብተው የሚያወጧቸው መላእክቶች ናቸው መላእክቶች ሲገቡ ደግሞ የሚያውቋቸው بأثر السجود يلا حديث بخاري على حديث إذن
الله ملائكة سيال أن يخرجوا هؤلاء يعرفونهم بعلامات آثار السجود صلاة يما يسجدوا أجوز أيقرام أن الصلاة ليست داخلة في عموم قوله صلى الله عليه وسلم لم يعملوا خيرا قط من أول شراش أيقرام كيف يتصور دخول تارك الصلاة في زمرة هؤلاء إنني وسندتي قبالش وقد هلك مع الهالكين كتأفوا السوج هنا إيالا يوم يكشف عن ساكن ويدعون إلى السجود فلا يستطيعون خاشعة أبصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون خلاص ككسروا سوج أو أبرهما وهذا يلهم سلزين حديث شيخنا الباني رحمه الله تعالى فإن عجبي لا يكاد ينتهي يني مجرمين يميقات قايد اللم يميال قايد اللم ብዙሃኖቹ ይህን ሐዲስ እንደ ማስረጃ አለመገልገላቸው ካፊር ነው የሚሉ ሰዎችም መልስ አልሰጡበትም አይ ሶላት የማይሰግድ ሰው አይከፍሩ የሚሉ ሰዎችም ለራሳቸው እንደ ማስረጃ አላቀረቡትም በጣም ይገረማለሁኝ ብለው ሼክ አልባኒ ይሄን ማለታቸው ዑለማዎች ይሄንን ሐዲስ ረስተውት አይደለም ዘንግተውት አይደለም ማስረጃ ስለማይሆን ብቻ ነው ያላቀረቡት ብለው ረድ አድርገውባቸዋል ሌላው አላህ Subhanahu Wa Ta'ala አንድ ቀብዳና በሁለት ቀብዳ የሚያወጣቸው በተመለከተ من هذه الأمة كذلك أمة ناتشو يمين ما سرجع يلم ليس في الحديث أنهم من هذه الأمة لمن أبو سعيد الخضري يذكر حديث وكذلك حديث أبي هريرة هنا تمعتمنوا حديث في جميع الأمم ما ننيون أمة ملكته ألا ترى أيها القارئ أن النبي صلى الله عليه وسلم قال في حديث أبي سعيد ثم يقول الله شفاعة الملائكة وشفاعة الأنبياء أصبر لنجزق أبو سعيد الخضري يذكر حديث لي الله سبحانه وتعالى من ملائكة وشام لدولا وشفاعة الأنبياء نبيات وشام لدولا طيب الأنبياء ينالوا فالحديث عام في جميع الأمم كل الأمم ملكته ولا دليل على تخصيصه بأمة محمد صلى الله عليه وسلم بنبي عليه الصلاة والسلام أمة يقدمون من رقاقتنا قال لمن نبيات وشلو يتبالنا له كل نبيات النبي عليه الصلاة والسلام أمة ويعملوا بسم حتى لم نبنوا أتفنونه في جميع الأمم أتفن طيب كنبي عليه الصلاة والسلام በፊት የነበሩ ሶላት ይሰግዱ ነበር የሚል ጥያቄ ሊነሳ ይችላል አዎ ይሰግዱ ነበር በጊዜው ቢለያይም በመጠኑ ቢለያይም ይሰግዱ ነበር ማስረጃ አለ እንደሚታወቀው ሙናፊቆች ተስፋ ማድረግ ዱንያ ላይ ይሰግዱ ስለነበረ ከአማኞች ጋራ ወደ ኋላ ይዘገያሉ ወደ ኋላ ሁሉም ወደ ጀሃነም ሲገባ ይዘገያሉ ያን ጊዜ አላህ Azza wa Jalla አማኞችንና ሙናፊቆችን ይለያል በምን ግንባራቸውና እጃቸው እግራቸው ያበራል ዱንያ ላይ ውዱእ ያደርጉ ስለነበረ ይሄ አልጉራና ተህጅል የሚባለው ደግሞ خاص بالامه المحمديه በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ኡማ የተገደበ ነው ሙናፊቆች በዚህ ተለይተው ወደ ጀሃነም ይገባሉ ያሉት እዚህ ቦታ ላይ ሙሂድ ሆነው እሳት የሚገቡት አሁን በሸፋዓ የሚወጡት ሙሂድ ሆነው ዱንያ ላይ ሲሰግዱ የነበሩና የተለያዩ ስህተቶችን የሰሩ የሆኑ አላህ Azza wa Jalla እሳቱ ሲያስገባቸው ሰዎች ናቸው ማለት ነው ሲሰግዱ የነበሩ ናቸው جميع الامم صلاه በእነሱ ላይ ግዴታ ነበረቻው كما فرضت على هذه الامه በዚች ኡማ ላይ ግዴታ እንደሆነች ሁሉ በእነሱ ላይ ግዴታ ነበር ይሰግዱ ነበር الله عز وجل رب اجعلني مقيم الصلاه ومن ذريتي ብሎ ገልጿል وكان يأمر اهله بالصلاه طاهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود يا مريم قنتي لربك واسجدي واركعي مع الراكعين واجعلني مباركا اينما كنت واوصاني بالصلاه بركاتنا فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا يقول له باتكني صلاة يسجدون نبرة لم يرقاقتنوا وإن اختلفت في المقادير والهيئات مقادير مترونا يتشقاقدوا هنيتا بالله يمكن يسجدالونه فيه مصر جالي هناتشو أبدا يشلمنا مناتشو لمن لوطاتشو سيقبهم يموقاتشو بملكتنو يتبالنا يالو بملكتنو ሶላት የማይሰግዱ ሰዎች መሆናቸው ግልጽ ነው ብለው ሼክ አልባኒ ተናግረዋል አበደን ሶላት የማይሰግዱ አይደሉም የሚል ምን ማለት ማስረጃ የለው فكيف نستدعي القول بأن الخارجين في القبضة كانوا تاركين للصلاة صلاة የማይሰግዱ ነበሩ ለማለት ምን አይነት ማስረጃ ተይዞ ነው ምንም አይነት ማስረጃ የሌለው ሊሆን የማይችል ነገር ማለት ነው ለምን መላእክቶች በሳት የተቃጠሉ ሆነው ገብተው ሲያወጧቸው فيعرفونهم بعلامات آثار السجود نو صلاة يسجدون ملو كيت متانو هؤلاء هم الذين أخرجهم الله برحمته الله برحمته يمواتاتو نزناتو فعرفتهم ملائكة وقاتو
بعلامات اثار السجود بسجود ملكتنا ያውቃቸው ما انهم امتحشوا የተቃጠሉ ሆነው وصاروا حمما كسل ሆነው ያለ ማለት ነው ለምን የተወልጅ ስጁድ የሚያደርግበትን የሰውነቱን ክፍል እሳት አትበላውምና ማለት ነው ይሄ ግልጽ የሆነ ጉዳይ ነው ባለፈው ደርሳችን አይተናል ምን ማለት ማስረጃ ሊሆናቸው አይችልም ሌላው ሼኹ አልባኒ ረሂመሁላህ ተዓላ ያቀረቡት ነገር ምንድነው እዚህ ቦታ ላይ ሸፋዓ የሚያገኙት لا اله الا الله الموحدون አላህን በብቸኝነት የሚያመልኩ ሰዎች መሆናቸው ግልጽ ነው ብለው ካስቀመጡ በኋላ አላህ Subhanahu Wa Ta'ala የሰው ልጆችን ሒሳብ አድርጎ ከጨረሰ በኋላ وادخل من بقي من امتي في النار يا الله መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም አነስ የዘገቡት ሐዲስ ላይ ከኔ ኡማ ውስጥ የቀረውን እሳት ካስገባ በኋላ فيقول اهل النار የሳት ሰዎች ይላሉ እሳት ለገቡት ሙወሂዶች እሳት ውስጥ ያሉ ከሃዲያኖች ምን ይሏቸዋል ما اغنى عنكم انكم كنتم تعبدون الله عز وجل لا تشركون به شيئا እናንተ ዱንያ ላይ አላህን ትገዙ ነበር ከአላህ ጋር ምንም ነገር አታጋሩ ነበር ይሄ ነገር ግን አልተጠቀማችሁም አልፈየዳችሁም ይኸው ከኛ ጋር ጀሃነም ውስጥ ገብታችኋል ብለው ከሃዲያኖች ይሏቸዋል فيقول الجبار عز وجل فبعزتي لأعتقنه من النار نني موحد የሆኑ ባሮችን ከሳት ነፃ አወጣቸዋለሁ ብሎ አላህ ይላል فيرسل إليهم الله ይልካል ይላል فيخرجون كذا يوطالو وقدم تحشوا بسات يتقاتلوا هنا فيدخلون في نهر الحياة نهر الحياة يبال فساشوا ውስጥ ይገባሉ የሚለው وقد أخرجه أحمد وغيره بسند صحيح لو ይሄንን አቀረበው ሼኹ አልባኒ ረሂመሁላህ ተዓላ فصفته هؤلاء ሼኹ አልባኒ አሁን ሙወሂዶች ናቸው ሙወሂድ ናቸው ግን ስራ አልሰሩም ይሄ ሐዲስ ምንም አይነት ስራ መልካም ስራ ያልሰሩ የሆኑት የሚለውን ሐዲስ በተመለከተ ከፊል ሰው ሙወሂድ ያልሆኑ ሰዎች ናቸው የሚል ብጅታ የፈጠረባቸው ሰዎች ስላሉ በዛ ላይ ረድ ሲያደርጉ ነው ሼኹ አልባኒ ይሄን ሐዲስ እንደማስረጃ ያቀረቡት ሙወሂዶች ናቸው ግን ስራ አልሰሩም ሶላት አልሰገዱም ብለው ነው ያሉት ሙወሂዶች ናቸው በአላህ Subhanahu Wa Ta'ala ምንም ያላጋሩ ሐዲስ ላይ እንደተቀመጠው ማለት ነው كنتم تعبدون الله عز وجل ولا تشركون به شيئا የሚሏቸው የጀሃነም ሰዎች ለአማኞች ሂሳብ ስለገቡት ማለት ነው ግን እንደኛው አላህን በብቸኝነት እያመለካችሁ ነበር ዱንያ ላይ ምንም ነገር አታጋሩ ነበር ከኛው ጋር ግን ጀሃነም ይወጥ ተቀምጣችኋል አላህ عز وجل በሸፋዓ ያወጣቸዋል መላእክቶችን ይልካል ያወጣቸዋል የሚለው ላይ فصفة هؤلاء أنهم كانوا يعبدون الله عز وجل ولا يشركون به اللهن بمتشينة يمياملكو كالله قام منم نقر يما يقاروا سوچ ناتو ونحن نقول إنيان نلالنا له الشيخ الألباني رضي شارق باجه من ترك الصلاة يتوسو فقد أشرك بالله عز وجل الله سبحانه وتعالى أقارتوان بصحة الأحاديث الواردة في ذلك ينبت ملكة يمت حديثك صحيح ناتشونا صلاة ما يشبسو مشرك بالله عز وجل الله يقارن عندنا حديث جابر إن بين الرجل وبين الشرك والكفر ترك الصلاة يمين المال بعد تونا بشرك بكفر مكاكل يا لو لجنت صلاة كتو كالناس بيتقلاقل لميلو مشرك ولوتا له صلاة ما يسبيسو شريعتين مشرك ولوتا النبي عليه الصلاة والسلام مشرك لوتا ስለዚህ እኛ ይሄ ሐዲስ እናንተ እንደማስረጃ አድርጋችሁ የምታቀርቡት አበደን ሊሆናችሁ አይችልም አላችሁ አላህን በብቸኝነት የሚያመልኩ ነው የተባለው ሙወሂዶች ነው የተባለው እነዚህ ደግሞ ሙወሂዶች አይደሉም ሶላት የማይሰግዱ ሰዎች ሙሽሪኮች ናቸው ተብሏል ስለዚህ ማስረጃ ሊሆናቸው አይችልም ሁለተኛ ቡረይዳ የዘገበው ሐዲስ مرفوع አድርጎ العهد الذي بيننا وبينهما الصلاة فمن تركها فقد كفر أخرجه أحمد وأهل السنن عدا أبي داود أبو داود سيقرون أهل السنن يزقبوت الإمام أحمد ما يزقبوت كذلك حديث ثوبان بين العبد وبين الكفر والإيمان الصلاة فإذا تركها فقد أشرك أخرجه اللالكائي في اعتقاد أهل السنة يزقبوت وصحه الشيخ الألباني في الترغيب صحيح يا لوتمالك بكفرنا بإيمان مكاكل يلو لجنة باندي باريانا بكفر بإيمان مكاكل صلاتنا كتوات كن مشركون اللي ملو مالك إنني حديثوش صلاة ما يسبتو موحد إلى المشرك نون إندتي ما ترجل ولا تتاكرب الله تولو شيخ الألباني بهيوة يالو نورد درقباتو لراساتو تماريوش مالك تماريوشاتو ونجلوشم بركاتو علماء رد درقباتو مالك ما ترجل هنا يتشلم اللي جاء منا ونقر مننا الحافظ بن حجر فتح الباري ላይ የጠቆሙት ነገር አለ መታየት ያለበት هل المراد ممن يسلم من الإحراق ከመቃጠል የሚድነው የሚያመልጠው من كان يسجد سجود የሚያደርገው ነው የሰውነቱ ክፍል የማይቃጠለው እሳቱ ሲገባ سجود ያደርግ የነበረው ሰው ነው او اعم من ان يكون بالفعل او القوه ይላሉ በተግባር سجود ያደረገን ብቻ ነው የሚመለከተው ወይንስ በተግባር سجود ያደረገንም ያላደረገንም ይመለከታል አظهሩ ለኛ ግልጽ ይሆንልን አሉ በተግባር سجود ባያደርግም በቁዋ
ይሄንንም የሚያቀፍ መሆኑ ነው። ለምን አሉ ليدخل فيه من أسلم مثلا يسلم የሆነ ሰው እንዲገባል واخلص لله سبحانه وتعالى ጥርት አድርጎ ሰለመ ግን فبغته الموت ሞት ድንገት ተቆጣጠረው ሞተ قبل أن يسجد ሳያደርግ በፊት ይሄ ሰው አዎ የሱጁድ ቦታው የሰውነቱ ክፍል እሳት አይበላውም ለምን ጊዜ ቢኖረው ይሰግዳል እንደ ሰገዱ ሰዎች ነው የሚታሰበው አልሰገደም አሁን ጊዜ አላገኘም ወዲያው ሞተ ሱጁድ አላደረገም በተግባር በቁዋ ግን በኃይል ግን በጉልበት ግን አደርጋለሁ ባይ ነው በህማው በሞራሉ ማለት ነው ስለዚህ ይሄንን እንዲመለከት በተግባር ብቻ ሱጁድ ያደረገን አይደለም ማለት ሱጁድ ሳያደርግ የሞተ ጊዜ የሌለው የሆነው እሱም እንዲገባ በተግባር ብቻ ሳይሆን በቁዋ በሞራል ሱጁድ አደርጋለሁ ሰግዳለሁ ጊዜው ሲገባ ብሎ ያለንም እንዲመለከት ይሄ መሆን አለበት ይላሉ ፈትሁል ባሪ ላይ ማለት ነው الشيخ محمد ابن صالح العثيمين رحمه الله تعالى من قالوا الأدلة التي استدل بها من يرى كفر تارك الصلاة من ساته من النو صلاة يما يسجرسو من دي يما يسجرسو قد تابع مهون إيامنا يما يسجرسو كافر نو يمثلوا سوج كافر أيضا لم بلو يملوا سوج يمنا قرباتشو مصر الجاوتين إن تاقاتشنو ملسل مسيطة بلو تناقاري بنا قليلا فإن قال قائل ما هو الجواب أن الأدلة التي استدل بها من يرى كفر تارك الصلاة قلنا الجواب مرسو إن هذه الأدلة لم يأتي فيها النص كافراي هون بلو يميلوا السوج ما ترباتشو ماسر الجاوج لم يأتي فيها النص لا يألمت من نزل ماسر الجاوج أن تارك الصلاة لا يكفر صلاة ما يسكسو كافراي لم يميل أنكم ماسر الجايا قريمالو أنكم ماسر الجايا كربهم يلم أو أنه مؤمن ويم أمينو يميل أنكم أتاقريمالو أو أنه لا يدخل النار ويم أسات أي قضام يميل أنكم أتاقريمالو أو أنه في الجنة ويم الجنة وسنو يميل أتاقريم كافر አይደለም የሚል አታገኝም ሙእሚን ነው የሚል አታገኝም እሳት ውስጥ አይገባም የሚል አታገኝም ጀነት ውስጥ ይገባል የሚል አታገኝም ጭራሽ የሚያቀርቡት ነገር ከአምስት አይዘልም ማለት ተአሙል ያደረገው ሰው ከአምስት አይወጣም ማለት አንደኛ ምን አሉ ሲያቀርቡ ቅስመን አወል احاديث ضعيفه غير صريحه ضعيف የሆኑ ሐዲሶች ናቸው ግልጽ ያልሆኑ ማስረጃ ይሆናሉ ብሎ ያሰበሰው የተንጠለጠለባቸው የተመረኮዘባቸው ሲሆን ولم يأتي بطائل فائدة باللو نجر يزو يالمتاسيون ضعيفون حديثوች ናቸው ግምት አንስታቸው ማለት ስለዚህ ካፊር ነው የሚሉ ሰዎች የሚያቀርቡትን ማስረጃ የሚቃወም የሆነ ሙዓሪድ የሆነ ማስረጃ ማቅረብ አልቻሉም ማለት አንድ ይሄ ነው احاديث ضعيفه የሚያቀርቡ አንዱ ይሄ ነው ሁለተኛው ምን አሉ ما لا دليل فيه اصلا للمساله ሶላት የማይሰግድ ሰው ካፊር ነው ወይስ አይደለም የሚለው መስአላ ላይ ምንም ማስረጃ የማይሆን ግንኙነት የሌለው ነገር ነው የሚያቀርቡታል እንደ ማስረጃ አቅርበዋል ምን የሚለው ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ይሄው ጧት ማታ ካፊር አይደለም የሚሉ ሰዎች ሲያነበንቡ የምንሰማው ነገር ማለት ነው ጭራሽ ይሄ ማስረጃ ሊሆን አይችልም ይሄ ቁርአኑ አንቀጽ ሱረቱ ኒሳ ላይ ያለው የቁርአን አንቀጽ ማስረጃ ሊሆን አይችልም አላህ عز وجل በስሙ አጋራቱን አይምርም ويغفر ይቅር ይላል ما دون ذلك የሚለውን ما سوى ذلك አይደለም ما سوى ذلك ተብሎ ይተረጎም የሚባለው ምንድነው ما هو اقل من ذلك ነው ما هو اقل من ذلك ከሽርክ ዝቅተኛ የሆነ ወንጀሉ ማለት ነው ከሽርክ ዝቅተኛ የሆነን ወንጀል መለስተኛ የሆነን አላህ ይመራል ማለት ነው እንጂ ለጀማዕናሁ ما سوى ذلك ማለት አይደለም ይሄን ምን ነው ለምንድነው አሉ أن من كذب بما أخبر الله به ورسوله الله إن ملكتنياو يتنادروا النجار يستباب سو فهو كافر منه كفرا لا يغفر مهرت يما يجنون كهدت يكدال جن وليس ذنبه إيه وانجروا أيضا من الشرك شرك أيضا استباب ما استباب بالكامل مشرك عنه منه كافر إيه إن الله يمر لا يمره سلزم ما سوى ذلك إيه ترقم سراش يسكداتهم مراتهم ما دون ذلك ما سوى ذلك تبلو ما سوى ذلك تبغى يترقم ما هو أقل من ذلك كشك جا وانجلو ليهر للرمل يما يتم ذكرتنا يهونا مالت ما دون ذلك يملو ما سوى ذلك إنه عندنا أنت أترقوا منكم بالنهاية دارته لكان هذا من باب العام المخصوص بالنصوص الدالة على الكفر بما سوى الشرك والكفر المخرج عن المله من الذنب الذي لا يغفر وإن لم يكن شركا ما دون ذلك منه ما سوى ذلك كشرك وجعلنا الله يمر على بملو بالنهاية مقابل ذي بنترقموا إيه قرآن أنكز عكفنا ميونو عكفنا بن مخصوصنا يتقدبنا مالك لمن هي هذا الرجاء يكفر بملو من نرجعله مخصوص نادرجعله لا مخصوص نادرجعله فلما جمعوا قاعدة على شو قاعدة شو من النوع خاص نجر
مقدم على العموم خاص نجر مقدم نو خاص نجر مقدم نو كلمة يتطوال الخاص مقدم على العام صلاة ما يسجدوا كافر نو تبولان إذ القرآن سايقام تراش مالتنا ويغفر ما دون ذلك لمن يشاء منه سايقام إن أنت قلت عندما سجدت هكربت على شوالته صوصنا عام مخصوص على عام نو مخصوص نو بالأحاديث الدالة على كفر تاريخ الصلاة صلاة ما يسجدوا كافر نو بميلو حديثوش تقدبوا على الوقت ويغفر ما دون ذلك لمن يشاء سنن أي قبا ويملي نصفون تقرباتهم مسرجوات كله صلاة ما يسجدوا كافر نو يميل مسرجة سلالنا يه تقنطلو يوطال ما من عبد يشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله إلا حرمه الله على النار يميلو حديث ሌሎችም ሐዲሶች በአጠቃላይ እነኛ አቀፎች ናቸው ግን ሶላት የሚሰግድ ከሆነ እንጂ ሶላት የማይሰግድ ከሆነ አለቀለት እዚህ ውስጥ አይገባው ነው አበደን ስለዚህ የምታቀርባቸው ማስረጃዎች ዓሞች ናቸው ግን መخصوصዎች ናቸው በማን بالأحاديث الدالة على كفر تارك الصلاة القسم الرابع አራተኛው عام مقيد عام ሆኖ مقير ነው የምታቀርቡት ማሁን بما لا يمكن معه ترك الصلاة صلاة المتو بما يتشالبت ሁኔታ ተገድቧል لمثال عثمان بن مالك يزقوت حديث فإن الله حرم على النار من قال لا إله إلا الله يبتغي بذلك وجه الله يمين البخاري له حديث كذلك حديث معاذ ما من أحد يشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله صدقا من قلبه إلا حرمه الله على النار منه إنني تقدبوا الذي الشهادات تقدبوا بمن بإخلاص القصد على ما انترت وما أدرك وصدق القلب دمه لبو نسوه كهونا ترس على كهونا يمنعه من ترك صلاة كمتو يكلكل ولا ስለዚህ عام ሆኖ مقيد የሆነ ነው የምታቀርቡት አምስተኛው ما ورد مقيد ሆኖ የመጣ አለ የተገደበ ሆኖ የመጣ بحال يعذر فيها بترك الصلاة ሁኔታዎች አሉ ሶላት መተው ዑذር የሚሰጥበት ሁኔታዎች አሉ አይጠየቅም ምን ይመስል ابن ماجه የዘገቡት حذيفة ابن اليمان رضي الله عنه ወደፊት እስላም እንዳለ ይጠፋል ምን ሐዲስ አለ اسلام ሙሉ ይጠፋል በሚለው ላይ تبقى طوائف من الناس كسوች የተወሰኑ ሰዎች ይቀራሉ الشيخ الكبير والعجوز ትልቅ አዛውንትና አሮጊት ሴቶች ይቀራሉ يقولون የሚሉ ሲሆን أدركنا آباءنا على هذه الكلمة لا إله إلا الله فنحن نقولها እኛ አባቶቻችንን በዚህ ከሊማ ላይ አግኝተናቸዋል ሲናገሩ لا إله إلا الله በሚለው ከሊማ ላይ ሲናገሩ አግኝተናቸዋል እኛም እሷን እንገለገላለን ይላል حذيفة ين حديث الناقرو عندي سومن على ما تغني عنهم لا إله إلا الله وهم لا يدرون لا صلاة ولا صيام ولا نسوك ولا صدقة لا إله إلا الله التي تقمع على شيء صلاة من عنده هنا يوكو صوم من عنده هنا يوكو حج من عنده هنا يوكو زكاة من عنده هنا يوكو التي تقمع على شيء ولو سيلاتشو حذيفة في تاتشو نازور بس دقاقمة حذيفة من دزول دقاقم كذام سوستن يولي حذيفة زور راونا فقال يصيل علوت تنجيهم من النار ደጋግመው ሶስት ጊዜ ከሳት ታድናቸዋለች ብለው ተናገሩ እንዲህ ያሉ ሰዎች ላይ የተገደበ ነው لا اله الا الله ትጠቅማለች አዎ ግን ምንድነው አንድ ሰው ሶላት መተው ዑذሩ ተቀባይነት ባለበት ሁኔታ ላይ የተገደበ ይሆነ ነው 30 ዓመት 40 ዓመት 50 ዓመት 60 ዓመት ሙስሊሞች ጋር እየኖረ ሙስሊሞች ወደ መስጊድ ሲሄዱ እያየ አዛን ጆሮው እየሰማ እድሜ ልኩን ለአላህ Subhanahu Wa Ta'ala አንድ ቀን ሱጁድ ሳያደርግ የሞተን ሰው ይሄን አይደለም ጉዳዩ የሚመለከተው ምንም ያጠራጥረን ካፊር ለመሆኑ ነው ይሄ ግን እነኚህ ሶላት ምን እንደሆነ ያውቁም ጭራሽ ከአባቶቻቸው ያገኙት ከሊመት لا اله الا الله ብቻ ነው አኺር ዘመን ላይ ማለት የለም ዘካ ምን እንደሆነ አይታወቅም የለም በማያውቁ ነገር ደግሞ አላህ ይጠይቃቸው الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى ይሄን አምስተኛውን ካቀረቡ በኋላ ምናሉ فإن هؤلاء الذين لن يسوج أنجتهم الكلمة من النار كسات كلمة لا إله إلا الله يعدانا تشاتشو يهونت كانوا نبروا معذورين بترك شرائع الإسلام كانوا معذورين عذر مساتاتشو نبروا بترك شرائع الإسلام إسلامنا يالله قاقاتوشين بمتواتشو عذر اللاتشو لأنهم لا يدرون عنها أيوكم منا الناس صلاة ما يسجدوا كافرنا من لو ما سرجع درسوت شرعي عذر ساينورو በግደለሽነት ሙሉ ሳይሰግድ የሞተ የሆነ ሰው ካፊር ነው እንዴ ያሉትን አይደለም እነኚህ ሰዎች ፈማቃሙ به هو غايه ما يقدرون عليه አሁን እያደረጉ ያሉት ማድረግ ያለባቸው ነገር ነው
كلمة لا إله إلا الله كاباتوቻቸው አግኝተዋል እሱን እየተገለገሉ ነው ያሉት የነኚህ ሰዎች ሁኔታ حالهم تشبه حال من ماتوا قبل فرض الشرائع ህግጋቶች ግዴታ ሳይደረጉ የሞቱ ሰዎችን ሁኔታ ተመሳሳይ ሆኖ እናገኘዋለናል ለምሳሌ እነ ኸዲጃ እነ ያሲርና እነ ሱመያ ሶላት ግዴታ ሳይሆን የሞቱት ዘካ እነ ሐጅ እነ ጾም አይዋ የነኚህ ሰዎች ሁኔታ ልክ እንደነዚህ ነው وحالهم تشبه حال من ماتوا قبل فرض الشرائع ህግጋቶች ግዴታ ከመደረጋቸው በፊት ከሞቱ ሰዎች ጋር ተመሳሳይ ነው የነዚህ ሰዎች ሁኔታ አው قبل أن يتمكنوا من فعلها ወይም ሶላት ግዴታ ከተደረገ በኋላ ሆኖ ያለ ተግባራዊ ከማድረጋቸው በፊት የሞቱ ሰዎች ከመማቱ عقب شهادته قبل أن يتمكن من فعل الشرائع በእስላም ላይ ግዴታ የተደረጉ ህግጋቶችን የሚፈጽምበት ወቅት ሳያገኝ ወዲያውኑ ሞተ እንደሰለመ ማለት ነው የነዚህ ሰዎች ሁኔታ ልክ እንደዚህ ነው አው አስለመ ወይም የሰለመ የሆነ في دار الكفر كهدت أجر لا يسلم فمات موت قبل أن يتمكن من العلم بالشرائع شرائع وكن سايوك موت الزو كفر أجر لا يسلم ومالتنا لك عندها اللوت ناتشو عندها اللوت مقيد النادر قوالن بنني مالتنا إنني توحيد تقمع شوالنا لا إله إلا الله تقمع شوال لكنو كذو وجه اللوغن أبدا والحاصل والو الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى والحاصل أن ما استدل به من لا يرى كفر تارك الصلاة صلاة يما يسجلسوا كافر أيضا لم يمين أقوام على شو ينكر واتشو مصر الجوج لا يقاوم ما استدل به من يرى كفره كهادين وبلو يمين سوش ينكر واتشو مصر الجوج أبدا لقاوموا أي شلم منهم لقاوموا أي شلم لمن لأن ما استدل به يقرأوا مصر الجوج أولئك لأن ما استدل به أولئك إما أن يكون ضعيفا غير صريح قلت يا هنا ضعيف نو أنت وإما أن لا يكون فيه دلالة أصلا شراش ما سرجال هون يما يشين لغر هلت وإما أن يكون مقيدا بوصل وإما هنا ظهري يتقدب هنا لا قروت ما سرجال مالتهم يا ظهري صلاة كالمتو قعبرو يتساسر بهنا ظهري يتقدب نوال أردتنا أو مقيد بحال يعذر فيها بترك الصلاة صلاة متو عذرو تقبل النت باللبسون يتقدب نوال أمستنيا عمنو أكفنو مخصوص يتقدب نو بأدلة التكفيري كافر بميلوت ماسرجاوች የተገደበ ነው ስለዚህ ምን አሉ إذا تبين كفره بالدليل القائل السالم ምንም አይነት የሚጋጭና የሚፋለስ የሆነ ማስረጃ ካልተገኘ ንጹህ በሆነ ማስረጃ ካፊር መሆኑ ከተረጋገጠ የሚቃወመው ምንም ነገር የሌለ ሲሆን የማይሰግደው ካፊር ለመሆኑ የቀረቡት ማስረጃዎችን የሚጋጭ የሆነ ምንም አይነት ማስረጃ ከሌለ وجب أن تترتب أحكام الكفر ወሪደት ያለይ በዚህ ላይ የኩፍር ህግጋቶችና የሪዳ ከኢስላም የሚቀለበሱ ሰዎች የሚመለከታቸው ህግጋቶች በሱ ላይ እናከናንባለናል ለምን ضروره ان الحكم فرد يدور ይሽከረከራልና ما علته ከምክንያቱ ጋር وجودا መገኘትም ሆነ او عدما መጥፋትም ሆነ በአጠቃላይ ሶላት የማይሰግደው የካፊሮችን ሁክም እንሰጠዋለን ሙርተድ ሆነ ከኢስላም የተቀለበሰን ሰው ሁክም እንሰጠዋለን አንደኛ ምን አሉ ዱንያ ላይ ስቁጡ ወላየቲሂ ወልይ ሊሆን አይችልም ሙስሊም የሆኑ ሴት ልጆች ካሉት ለምሳሌ መዳር አይችልም ወላ ይዘውጁ አሐደን አንድን መዳር አይችልም ማንንም ሰው ሙስሊም የሆኑ ወገኖችን መዳር አይችልም ሁለተኛ ስቁጡ ኢርፊሂ ሚን አቃሪቢሂ ሲሞት ቤተሰቦቹ አይወርሱትም ቤተሰቦቹ ቢሞቱም እሱ አይወርስም ለምን ካፊር ሙስሊምን አይወርስም ሙስሊም ካፊርን አይወርስምና ሌላው ተሕሪሙ ሶላቲ ዐለይሂ بعد موته ከሞተ በኋላ جنازة ولا صلاة مسجد حرام ولا لا صلاة ما يسجد سولي كموت وانا صلاة الجنازة مسجد حرام نوال كذلك وتحريم الدعاء له بالمغفرة والرحمة اللهم اغفر له اللهم ارحمه يالو دعاء ما درقم حرام نوال لمن عندي سو الله سبحانه وتعالى مهرت لقس زندنا إذنتم يورد زند متأيك لمن مات على الكفر بكهدة لي لم يتسو كفروا بمن يوم مكنياتون يكفر بات مكنياته إيه نوع من الاستهزاء بالله በአላህ ላይ መሳለቅ ነው የሚሆነው አላህ عز وجل ሙሽሪኮችን ካፊሮችን አልምርም ይያለ ማርማ ይቅርታ አድርግለት ብሎ ማለት استهزاء ነውና حرام ነው ብሏል كذلك تحريم دخوله مكة وحرمها مكة መግባቱ حرام ይሆንበታል ለምን አጋሪዎች መካ መግባት አይችሉምና ማለት ነው ሌላው ምን አሉ ሸይኹ ሙስተድ የሆነ ሰው ከኢስላም የተቀለበሰ ሰው ሙስሊም የሆነችን ሴት ማግባት እንደማይችል ሁሉ ሴቷም ከሆነች ከኢስላም የወጣችው ሙስሊም የሆነ ወንድ ማግባት እንደማይችል ሁሉ አሁንም በሶላት በመተው ምክንያት
ከኢስላም የወጣ የሆነ ሰው ሁክሙ እንደዛው ተመሳሳይ ነው። ይሄ ቁርአንና ሱና ያረጋገጠው ነገር ነው። ታሪኩ ሶላት ካፊሩን بمقتضى دلاله الكتاب والسنه وقول عامه الصحابه ሶላት የማይሰግድ ሰው ቁርአን ካፊር ነው ብሎታል፣ ሱናም ካፊር ነው ብሎታል። የሱሐባዎች አቋም ነው። ይሄ ከሆነ አንድ ሰው አለ اذا كان لا يصلي ሶላት የማይሰግድ ከሆነ وتزوج امراه مسلمه مسلم ሆነችን ሴት ቢያገባ فان زواجه غير صحيح ጋብቻው ትክክል አይደለም ማለት ولا تحل له المراه بهذا العقد በዚህ የጋብቻውን አትፈቀድለትም። እሷ ሶላት ሰጋጅ ሙስሊም ነች፣ እሱ ግን አይሰግድም ካፊር ነው። ጋብቻቸው ትክክል አይደለም ማለት በዚህ የጋብቻውንም አትፈቀድለትም ማለት وانه اذا تاب الى الله تعالى ወደ አላህ ከተመለሰ ግን ورجع الى الاسلام ወደ ኢስላም ከተመለሰ ከኢስላም ወጥቷልና وجب عليه تجديد العقد የጋብቻውን እንዳዲስ መታደስ ግዴታ ነው ይላል። የጋብቻውን እንዳዲስ መታደስ አለበት። ተውባ አድርጎ ከተመለሰ ወደ ሶላት ከተመለሰ ማለት ورجع الى الاسلام ወደ ኢስላም ከተመለሰ وجب عليه تجديد العقد የጋብቻውን እንዳዲስ መታደስ አለበት ነው። وكذلك الحكم لو كانت المرأة هي التي لا تصلي ሴትም እንደዛው ነው። የማትሰግደው እሷ ከሆነች እንደዛው ነው። አሰግድም አቅድ ከተደረገ ሐላል አትሆንለትም ማለት ነው። ተውባ ካደረገች ከተመለሰች እንዳዲስ አቅዱ እንዳዲስ መታደስ አለበት፣ እንዳዲስ የጋብቻው መካሄድ አለበት ነው። ይህን ስንል ግን ካፊር በሆኑ ሰዎች የጋብቻው ውላል ካፊር የሆኑ ሰዎች ካፊር የሆነ ወንድ ካፊር የሆነችን ሴት አገባ፣ ሚስቱ ሰለመች። የሰለመችው ግብረ ሥጋ ግንኙነት ሳያደርጉ ከሆነ እንፈሰኸ ኒካሁ ይበላሻል። ወኢን ካነ እስላሙሃ بعده ግብረ ሥጋ ግንኙነት ካደረጉ በኋላ ከሆነ እስላሙሃ የሰለመችው እሷ ግንኙነት ካደረጉ በኋላ ከሆነ ለምንፈሰኸ ኒካሁ አይበላሽም፣ ይጠበቃል ባለ ማለት ነው። ዒዳዋን ሳትጨርስ ከሰለመ فهي زوجته ሚስቱ ነች፣ በዛው ይቀጥላል። ዒዳዋ ካለቀ ግን ቀብለ እስላም ሳይሰልም فلا حق له حق የለውም፣ ወጣች ከሱ ኒካህ ውስጥ ማለት ነው። ለምን በነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ጊዜ ካፊሮች ይሰልሙ ነበር፣ مع زوجاتهم ከሚስቶቻቸው ጋር ይሰልማሉ። የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም በዛው በጃሂልያ ጊዜ በነበረው ኒካሃቸው ላይ እንዲቀጥሉ ነው የሚያደርጓቸው እንጂ አዲስ ብለው አይሏቸውምና ማለት ነው። ስለዚህ እቺ መስአላ هذه المسألة ليست كمسألة المسلم الذي كفر بترك الصلاة صلاة بمتو مكنيات عند كفروا مسلم أيضا لشم يكافروا صالح قالوا ثم تزوج مسلمة كذا مسلم ولا سيت يقبل هنا لمن مسلم سيت لا تحل لكافرين لكافرات تفكد مجمرة بالنص والإجماع قرآن رجعتونه سنة رجعتونه يقرأ سو من المال يا كافر أصلي بيون غير مرتد كإسلام جالس قلبسه مجمرة كافر بيون مسلم ولا سيت ما قبل يشيل ካፊር የሆነ ሰው ሙስሊም የሆነችን ሴት ቢያገባ ፈኒካሁ ባጢሉ ኒካሁ ጭራሽ ኒካህ አላደረጉም፣ ዝሙት ነው። ወይጅቡ ተፍሪቁ በይነሁማ በመካከላቸው መለየት ግዴታ ነው። ስለዚህ አስሊ የሆነው ካፊር ሙስሊም የሆነች ሴት ላይ እሷን ማግባት ሐራም እንደሆነ ሁሉ በዲናችን እንደማይፈቀድ ሁሉ ሙርተድ የሆነውም እንደዛው ነው። ሶላት በመተው የተረደደውም እንደዛው ነው። ወለው አስለመ ወአራደ አን የርጂዐ ኢለይሃ ለም የኩን ለሁ ዛሊከ ኢላ ቢዐቅድን ጀዲድ። ካፊር ነው አገባት፣ ኒካሁ ባጢል ነው፣ መለያየት ግዴታ ነው። ቢሰልም ግን መጀመሪያ ካፊር እንደሆነ የካፊር አስሊ ማለት ነው። አገባት ባጢል ነው ኒካሁ፣ መለያየት ግዴታ ነው። ሰለመ ከጊዜ በኋላ ወአራዳ يرجع اليها ወደ ሰው መመለስ ፈለገ لم يكن له ذلك መመለስ አይችልም الا بعقد جديد አዲስ በሆነ عقد እንጂ ማለት ነው። ልክ ሙርተድም እንደዛው ሶላት በመተው ምክንያት ከእስላም የተቀለበሰው ማለት ነው። طيب ሶላት የማይሰግደው ልጆች ሶላት ከምትሰግድ ከሙስሊም ሴት የወለዳቸው ልጆች እንዴት ነው የሚሆኑት ለሚለው በማንኛውም ሁኔታ ልጆች የእናት መሆናቸው ምንም አያጠራጥርም። ልጆች የእናት መሆናቸው ምንም አያጠራጥርም። ወአማ بالنسبه للزوج ባለም በተመለከተ ግን ሶላት የማይሰግደው ካፊር አይደለም የሚሉ ሰዎች ልጆቹ ናቸው። ካፊር አይደለም የሚሉት ያው ሙስሊም ነው ስለሚሉ ኒካሁ ሶሂህ ስለሆነ እነሱ ጋራ የሱ ልጆች ናቸው ይላሉ። ሶላት የማይሰግደው ግን ካፊር ነው የሚሉ ዑለማዎች وهو الصواب ትክክለኛው ይሄ ነውና فإننا ننظر ረጋብለን ጉዳዩን እናያለን። ይሄ ባል ኒካሁ ባጢል መሆኑን የማያውቅ ከሆነ فإن كان الزوج لا يعلم أن نكاحه باطل ኒካሁ ባጢል መሆኑን የማያውቅ ከሆነ ወይም ይሄንን የማያምንበት ከሆነ فالأولاد أولاده يلحقون به ልጆቹ እሱ ናቸው። እውቀቱ የለውም። አንተ ሶላት ባለመስገድ እኮ ካፊር ነው፣ እሷ ትሰግዳለች፣ እንዴት ካፊር ሙስሊምን ቢያገባም ኒካሁ ባጢል ነው የሚለው ነገር አልደረሰውም፣ ወይም ተነግሮት እያለ አላመነበትም። أو لا يعتقد ذلك أو لا ልጆቹ የሱ ናቸው። ለምን በዚህ ቦታ ላይ ግንኙነት ማድረጉ في هذه الحال مباح في اعتقاده بس እምነት የሚፈቀድ ሐላል ስለሆነ ማለት ነው። ስለዚህ ግንኙነት ማድረጉ ምንድነው ሹብሃ አለበት።
በሹብሃ መልክ ደግሞ ግንኙነት ከተደረገ ልጆች ወደ አባታቸው ይጠጋሉና ማለት ነው አንዱ ይሄ ነው ሁለተኛው ወይን ካነ ዘውጁ يعلم የሚያውቅ ከሆነ أن نكاحه باطل መሆኑ የሚያውቅ ከሆነ እምነቱም ነው فإن أولاده لا يلحقون به ልጆቹ የሱ አይደሉም لأنهم خلقوا من ماء من يرى أن جماعه محرم لوقوعه في امرأة لا تحل له ምክንያቱም ሶላት የማይሰግድ ሰው ካፊር ነው በሚለው እያመነ ከሆነ አግብቶ የወለደው አሁን ጅማዑ حرام ነው ግንኙነት ማድረጉ حرام ነው ለምን እማትፈቀድለት ከሆነች ሴት ላይ ግንኙነት ማድረግ ስለወለደ የሱ ልጆቹ አይደሉም ብለው በዚህ መልክ አስቀምጠዋል ሼኹ ረሂመሁላሁ ተዓላ አኺራን በተመለከተ يحشر مع أهل الكفر والشرك የኩፍርና የሽርክ ባለቤት ከሆኑ ሰዎች ጋር ነው የሚቀሰቀሰው ሶላት የማይሰግድ ሰው الخلود في النار أبد الآبدين ዘላለም ጀሃነም ውስጥ ይቀጥላል በዚህ መልክ ኢብኑ ዑሰይሚን አቋማቸውን ግልጽ አድርገዋል ሌላ የሚያቀርቡት ሹብሃ ምንድነው ዑባዳ ኢብኑ ሷሚት የዘገቡትን ሐዲስ እንደማስረጃ ያቀርባል ይሄ ሐዲስ ምን ይላል መጀመሪያ አንድ ሰው አቡ መሐመድ የሚባል ሰው ውትር ዋጅብ አይደለም እያለ የሚል ሰው ነበርና ለአቡ መሐመድ የሚባል ሰው አንነው የዝዑሙ አን الوتر واجب ውትር ዋጅብ ነው እያለ የሚል ሰው ነበር አቡ መሐመድ የሚባል ሰው እና ዑባዳ ኢብኑ ሷሚት ከደበ አቡ መሐመድ ተሳሳተ ዋሽ ብለው ረድ ያደረጉበት ውትር ዋጅብ አይደለም ብለው እሳቸው ረድ ሲያደርጉ ዑባዳ ማለት ያኛው ውትር ዋጅብ ነው ስለሚል ነው ምን አሉ ዑባዳ ኢብኑ ሷሚት أشهد أنني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول 5 صلوات افترضهن الله تعالى من أحسن وضوءهن وصلاتهن من أحسن وضوءهن وصلاهن لوقتهن وأتم ركوعهن وخشوعهن كان له عند الله عهد أن يغفر له ومن لم يفعل فليس له عند الله عهد إن شاء غفر له وإن شاء عذبه أبو داود يذكرت الشيخ الألباني صحيح هذا الحديث يقربان ይህ ሐዲስ ምንድነው የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም 5 ሶላቶችን አላህ عز وجل ግዴታ አድርጓቸዋል ውዱን ያማረ በሆነ መልኩ ውዱ ያደረገ ወሰላሁን የሰገዳቸው ለወቅቲና ጊዜያቸውን ጠብቆ ወአተም ሩኩዓሁን ወኹሹዓሁን ሩኩዕና ኹሹዕን ያሟላ ሆኖ የሰገደ كان له عند الله عهد أن يغفر له الله لمرو الله قال ገብቶለታል የሚል ومن لم يفعل ይሄን ያልፈጸመ فليس له عند الله عهد الله ذن قال كدان የለውም إن شاء كفلق غفر له ይምረዋል وإن شاء كفلق عذبه ይቀጣዋል የሚለውን ይህን ማስረጃ አቅርቧል ሶላት የማይሰግድ ሰው ካፊር ላለመሆኑ ይህን እንደ ማስረጃ የተገለገሉ ሰዎች አሉ ይህ ሐዲስ አበደን ማስረጃ ሊሆናቸው አይችልም ለምን በሌላ ዘገባ ምን ይላል 5 صلوات افترضهن الله على عباده يعباده حديث ነው ዑባዳ ኢብኑ ሷሚት የተዘገበው فمن لقيه بهن لم يضيع منهن شيئا ይላል لقيه وله عنده عهد يدخله به الجنة ومن لقيه وقد انتقص منهن شيئا استخفافا بحقهن لقيه ولا عهد له إن شاء عذبه وإن شاء غفر له صحيح نو شيخ الألباني صحيح نو بلوتان إيه حديث فمن لقيه بهن أمستوق الصلاة إيه سجد مالتك الله قاية تقنانيا من جاء بهن مالتنا يمي سجد سونو مالتنا النفس دنيهن حديث ذو صلاة على مسجد كإسلام آية وتأم لم يلو أن وأن النماط الجامعة قربوا سأنبينه شيخ الإسلام تيمية رحمه الله تعالى يلبس ملكة الفتاوى الكبرى من بالوالد ذلك فأما من كان مصرا على تركها لا يصلي قط فتصم وصلاة ما يسجد من جزم صلاة بلا مسجد لا يكتر سو ويموت على هذا الإصرار والترك بمثل يتوهن وكم فهذا لا يكون مسلم أبدا لهنا يتلمك أبدا إصرار غدرقو صلاة بلا مسجد لا يكتلهن وكم فهذا لا يكون مسلم لهنا يتلمك مسلم لهنا يتلم كافر نو شيخ الإسلام تيمية رحمه الله تعالى ينكالوا وعلى منالو لكن أكثر الناس نقرقن كسوز بزوان وطال يصلون تارة أننا نقدر يسجدان ويتركونها تارة بلا يقدر يتوتال أننا نقدر يسجدان أننا نقدر يتوتال فهؤلاء إنني ليسوا يحافظون عليها الصان يمتطبقوا أيدلهم الصان يمتطبقوا أيدلهم وهؤلاء تحت الوعيد إن ذلك كذا شاسرنا تشيوال وهم الذين جاء فيهم الحديث الذي في السنن حديث عبادة عن النبي صلى الله عليه وسلم أنه قال 5 صلوات كتبهن الله على العباد في اليوم والليلة من حافظ عليهن كان له عهد عند الله أن يدخله الجنة
ومن لم يحافظ عليهن لم يكن له عهد عند الله إن شاء عذبه وإن شاء غفر له يملو بزنه من أطراف إن أنت إنما ترجع ولا تم تقربت له لما وجبت إنه تربت إيه حديث فالمحافظ عليها صلاة يمتبك هنا أكل الذي يصليها في مواقتها كما أمر الله تعالى الله بعد ملك يجون تبقوا يمسجدوا المحافظ يبالا من نجر سيطفى لم يضيع منهن شيئا من نجر سيطفى كالله قال يتجنن تبقوا مسجد مالته والذي يؤخرها يا يميازجيات أحيانا أن الجزية عن وقتها كجزية يميازجيات أو يتركوا واجباتها ويم صلاة لا واجبات وتشالوا يعني واجبات يميتوال فهذا تحت مشيئة الله تعالى إيه كالله سبحانه وتعالى سرهم مانو كالله مشيئة سرهم يبالين فالله سبحانه وتعالى في الله قد سرنو وقد يكون لها نوافل مانو وقد يكون لهذا الذي سوى نوافل ترف صلاة نرويتنا يكمل بها فرائضه يا يسجدوا فرد يمين مالبته هنا ترف لنورو يشلال بلو بس ملك ابن تيمية رحمه الله تعالى الفتاوى الكبرى لا تكمتوا إيه الراش ومن انتقص منهن شيئا يملو الضمير قاعد على قوله فمن لقيه بهن انتقص منهن كصلاة يقعدلكم اي سجل ያለ ሰው እኮ ጭራሽ ሶላት የተወሰው ነው የሚለው ጭራሽ ይሄ ማስረጃ ሊሆናችሁ አይችልም ነው ጭራሽ ሩኩኑን አሟልቶ ሽሩጦችን አሟልቶ እየሰገደ ነው ያለው ግን ሼኹል ኢስላም ተይሚያ ረሂመሁላህ ተዓላ እንዳሉት ጊዜውን ያዘገያል አው የትሩኩ ዋጅባቲሃ ወይም አንዳንድ ጊዜ ዋጅባቶችን ይተዋል ሶላት ውስጥ ሩክንና ሽሩጥን ከተወ ጭራሽ ሶላት ሰግዷል አይባልም ለምን አርካኖችና ሽሩጦች ከተሟሉ ማነው ከተጓደሉ አርካኖችና ሽሩጦች ከተጓደሉ ሶላት አይባልም አበደን ሶላት አይባልም ሸሪዓው ሶላት የሚለው እነዚህ ነገሮች ይሟሉ ነው ዋጅባቶችን ግን ያጓደለ ከሆነ ወይም ጊዜውን የሚያዘገየ የሚሰግድ ከሆነ ሙሐፈዛ አላደረገም ይሄ ተህተ መሽአትላህ ነው ከፈለገ አላህ ይቀጣዋል ከፈለገ አላህ ይቅር ይለዋል ነው እነሱ ግን ምን አሉ እዚህ ቦታ ላይ የሚጠቁመው አሉ ሩክንን የተወ ማለት ነው ብለዋል ሩክንን የተወ ሁሉ ተቶ ያለ አላህ Subhanahu Wa Ta'ala ከተቀበለው ደግሞ አሉ فحيث ان ترك احد اركان الركوع فيتساوى من ترك احد اركان الركوع مع من لم يركع اصلا في صلاته ለምሳሌ ሩኩዕ ላይ ሩኩዕን ከተወ ወይም ሱጁድን እንበል ብቻ ሶላት ላይ ግዴታ ከሆኑ ነገሮች ማዕዘናት ከሆኑ ነገሮች አንዱን የተወ ይሄው ተህተ መሽአትላህ ከሆነ ጭራሽ ሶላት የማይሰግደውም ሰው እንደዛው አንድ ነው ለምን ሩኩዕን ከተወ አላህ ሶላትን አይቀበለው ማለት ሶላትን ቢሰግድም ሶላትን የማይቀበለው ሆኖ ተህተ መሽአትላህ ከሆነ ጭራሽ ሶላትን የማይሰግደውም ሰው ተህተ መሽአትላህ ነው አሉ التارك لأحد أركان الركوع في إحدى صلواتها متساويا يهونان تماما مع من لم يصلي هذه الصلاة أصلا ጭራሽ ሶላት ካልሰገደው ጋር አንድ ነው የምናደርገው ለምን ሩክን ስለተወ አላህ አይቀበለውም ቢሰግድም ግን ተህተ መሽአትላህ ከሆነ ጭራሽ የማይሰግደው እንደዛው ነው ብለው ምንም ማገናኘው ነገር በዚህ መልክ ሹብሃ የሚረጫው ሐዲሱ ደግሞ ይሄን በተመለከተ هذا مندرج تحت مشيئة الله الله سبحانه وتعالى مشاء የገባ ነው إما بالعذاب أو المغفرة ولكتاو ይችላል ወይም ሊምረው ይችላል ስለዚህ ምን አሉ دل على أن من ترك إتمام الركوع في كل صلاة مفروضة الصلاة ላይ ركوعን ባልተሟላ መልኩ የሚሰግደው طول حياته እድሜ ልኩን ليس بخارج من الملة كإسلام እንደማይወጣ ይሄ ሐዲስ ይጠቁማል አሉ ካፊር አይደለም የሚሉ ሰዎች فيكون اذا ያን ጊዜ ይሆናል ዳለን የሚጠቁም على أن تارك الصلاة صلاة የማይሰግደው كلها ሙሉ طول حياته እድሜ ልኩን ليس بخارج من الملة كإسلام የማይወጣ መሆኑን በማያሻማ መልኩ ያረጋግጥልናል ብለው በዚህ መልኩ ሹባቸውን አራጭ ማለት ይሄ ደግሞ ጭራሽ ሊሆናችሁ አይችልም አበደን ማስረጃ ሊሆናችሁ አይችልም ነው ለምን ተመለቂየሁ ቢህነ لم يضيع منهن شيئا ነው የሚለው شيء የሚለው ነኪራ ነው في سياق النفي ነው لم يضيع لم جازمه نچ لم يضيع منهن شيئا ነው في سياق النفي ስለሆነ تفيد العموم አቀፍ ነው ሩክንን ብቻ የተው አይደለም ሩክንን ማን ነው ያለው ሩክንን በራሳችሁ ጊዜ የተረዳችሁት ነው አስለን ሩክንን ከተወ አንድ ሰው ሶላት ይባላል በሸሪዓ ያ የሚሰግደው ነገር ሶላት ይባላል ሶላት አይባልም አበደን ሶላት ስላልተባለ እኮ ነው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ደጋግሞ የሰገደን ሰው ارجع فصلي فانك لم تصلي ያሉ እንዲደጋግም ያደረጉት እኮ ትክክለኛ ሶላት ስላልሰገደ ነው ሩክን የተወሰው ሶላቱ በሸሪዓ ሶላት አይባልም ይሄ ግን እየሰገደ ሩክኑን አሟልቷል መስፈርቶችን አሟልቷል ዋጅባቶችን ለሼኹል ኢስላም ተይሚያ እንዳሉት ዋጅባቶችን የተወ ማለት ነው
ለምን ዋጅባቶች ሶላትን ያበላሽም ለምሳሌ الخشوع واجب ነው ለነ ሼኹል ኢስላም በሶላት ውስጥ ኹሹዕ ማድረግ كذلك ተሸሁድ الأول አሉ ዋጅባቶች ሶላት ውስጥ ያን ነው ምልት ስለዚህ አምስታው ሶላት ሰጋን ጉድለቱ ምንድነው ግን ምን ዋጅባት ያ ሶላት ላይ ያሉ ዋጅብ ነገሮችን ነው ያጓደለው ነው በርካታ ሹብሃ እኛ ቀርቧቸዋሉ እንደማስረጃ ይሆናሉ ብለው ያመኑባቸው الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى مرتቷቸዋል ከአምስት አያልፍም ብለዋል ከአምስት አያልፍም يا الله ملكنا عليه الصلاة والسلام أول ما يحاسب به العبد يوم القيامة الصلاة لون فإن صلحت صلح له سائر عمله وإن فسدت فسد سائر عمله يوم القيامة عند باريا كعند باريا سراقن يا حساب يمدرجوا صلاته እያንዳንዱ ማንኛውም ሰው መጀመሪያ ሂሳብ የሚደረገው ሶላቱ ነው የቂያማ ቀን ሶላቱ ደህና ከሆነች ሌላው ስራ ደህና ይሆናል ሶላቱ ከተበላሸች ግን ሌላው ስራው ይበላሻል አሁን ይሄ እየሰገደ ነው ያለው ማለት ነው እንግዲህ ያልሰገደ የሆነ ሰው ምን ያነጋግራል የሚያነጋግር ነገር አይደለም ሶላት ነች ፈይን ሶላሐት ነው ከተስተካከለች ደህና ከሆነች ሶላሐ ለሁ ሳኢሩ ዐመሊ